Not your boyfriend, dear. I don't want you here no more.
taken while I was vacant, but the crown falls simply to those who try to take it. One shot to get two paid and my three wet like lemonade. Four times and I step back, it's the reload and I let it spray. This is everything that I need, everything that I wanted, everything that I bleed. This is victory and I got it cause I'm here. اكتب او شوف وديك لبيتي ولا قح حالك طلعت وي بجوجل ايش قصدك بجوجل انت شفته فين كويس شو اخبارك ايش مسوي كيف يومك تخيل بس احط موقع بيتي Thank you. خير. اوه ايش هذا؟ طلع الاليرت الغلط. هو يطلع اليرت حلو. اكيد. دقيت على الشرطة. لا. يعني هذه خفيفة تعرف خير الستريمرز الكبار اللي يطلع موقع بيتهم هذول مساكين الصراحة فين بالله يشرب أظن أنت أول واحد ترى ينزل ناس كتير ترى ما يشوفوا الأشياء اللي تحت الستريم أنت أول واحد ترى أظن ولا تاني واحد أغلب الوقت ناس ما يدروا على الأشياء اللي تحت الستريم يسألوني أسئلة وأقول لهم موجودة كلها ترى تحت والله انا نادرا الصراحه انا لاني ما رحت اتفرج على ستريمرز نادرا فاعتقدت انه حتى الناس زي يعني نادر اصلا ينزل تحت يشوف ايش حاطين ومدري
فاني قلت ايه يعني زي انا ف مو كتير شيء كل اشياء عادي اظن اغلبهم بس يجي يشوف ايش استريم وبس خلاص. وسوي سارة حلوة اه وانت من اهله طلال شكرا على الفلو. مول اللون ناو
seconds left on the clock. What a match! Go play your game, Arkin! Go play Harry Potter! Hey, come on, this is unfair, Arkin! You can just leave me forever! What the fuck? But if you... Huh? I have bad news, actually. Bad news! أجلوا الرام حقي الأسبوعين زيادة. مدفنكة. يعني هاري بوتر تأجلت فترة طويلة الصراحة. كنت بلعب نايتنجيل يا أخي. والله مرة انقهرت. I'm gonna go stream on YouTube. اخلي اليوتيوب بس لما انا على نفسي مع نفسي العب. I'm going to stream في يوتيوب. طيب. Yeah, Rocket League 12 في الليل.
والله يساوي 6 شهور في تويتش هولك. الناس كتير دخلوا يلعب معاي. اوكي؟ راح اخلي يوتيوب فقط لعب مع نفسي, خليها هناك كلها في اليوتيوب. Maybe I'll delete Twitch, huh? I'll delete Twitch and just move on to YouTube. What? Hulking? Huh? Only hulking every day? Huh? Not a sub. Not a support. Nothing. What?
Ah, shit. Here we go again. Left on the clock. أنا مسكون قاعد أتفرج على مون مون جي تي آر بي ضحك. Yeah.
والله ايش كان المفروض اشتري نايتنجيل ما بعرف بس انت وقت انت بيبل ويست جاي لعبه ما شاء الله عايز العب ما اي لاف اوبن وورلد كرافتنج جيم اندرستاند هكك اندرستاند Cage the monkey. Oh! Hey, I فكر ألعب بيلد الرينج. قبل ما DLC ينزل يعني لازم أختم على قد. بس ختمنا ورزي ايش والله كان المفروض امس العب نايتنجيل فك افري ستريم Just because you have so much money, it doesn't mean you can play the game. That's unfair. You can't say that. I didn't waste mine. I didn't waste nothing. ممكن على انشراود دي والصراحة ضيعت فلوس على انشراود اللعبة مرة ما يطايق ما ادري كيف ادمنوا عليها الناس نايتنجيل باينة اللعبة زي اللي انا احبه تعرف وما اقدر اسوي ريفاند للشراود الصراحة ما عجبتني صراحة انشراود لا مسحته ليه كيف الناس لعبوها مرة 50 ساعة وحسبتها مرة واو تعززفت والله ما هي فن حتى كمان I'm always late, huh? Always late. I can't even play when the game drops, huh? I can't even play when the game drops. Always late. Always last person.
Now, don't tell me any news. I don't want to hear any news, okay? I'm out any news. الثاني غير. الأول إيش قديم مرة إيش قي 12 سنة. The Remnant is a dead game, Alkin. Remnant is a dead game. Literally, the company is dead. The closed Remnant. There is no Remnant to read. Remnant 2 is the last game. There is no Remnant 3 because the game is a failure. Hey, not fair, huh? Not fair. You bought Harry Potter on PlayStation. That's shitting. I bought Harry Potter long time ago because you told me to. Huh? You told me to. And then it turns out I can't start the game. So you wasted my money. You took so much of my money for false games, garbage games. Buy this game and then I buy it and then I become poor. Then hurting it. No, it's not my fault. This trending garbage. Okay, Mark, come on, this trend. I wanna play a reboot. شوف ذا الشات قاعد ما يروح. I don't know, after fall you are buying, you gotta buy for yourself with your hand. No, it's your fault. Shoot back! لا. هي اللعبة أصلا كويس ما فيها شيء, بس ما أدري ليش بس هاري بوتر فيها مشكلة الرام. ألعاب التانية ما فيها, في ألعاب جرافيك اقوى من هاري بوتر تشتغل كويس على كمبيوتر. ما تدري لازم رام اكبر مدري كم فاضي ولازم لا, هي تشتغل كويس لو او بي اس مو شغال, بس هو هذا جربته والله او بي اس مو شغال تشتغل مره كويس 100 اف بي اس كمان وسموز اللعب ما شاء الله. اخي مره يقهر, تحطمت والله انا الصراحه عشان ما قدرت العبها. فاك
حمسني اللوت الماجيك بس صف الله جميك شقع ألعب أساسين كريد ستريم فروم بلاي ستيشن 5 شفاين وات كيف اصلا اللعب على كميوت زد إذا راح اشتريها على سوني هذا يكون خصم كبير عليها ما اضيع فلوسي مشوه السوني ترى الستريم حق ليه محطوط فين التاج العربي كده ليه محطوط انجليش كم يعني العادي ما بد فول اديشن ستاندرد فين عندي هذه اللعبة لاست اي بوش هذه لاست اي بوش من زمان دي اللعبة مو دحين صار المرة شوف غير الريليس حقها في ستيم مرة اليوم نزلت هو بس الابديت كبير عشان فول ريليس تعرف فول ريليس بس هي من زمان 2029 ولا 19 اليوم فول ريليس اللعب قاعد تشوف كوين انا ها stop playing Hogwarts Legacy all stopped stop playing هذا digital deluxe وي ليه ستاندرد اغلى زيد انا دحين مثلا لو اشتريها ما اعرف هل في اشياء تانية ولا في شي نسيته او صح كيوب في ار هذه كدابين ما اعلنوا عنها ولا شيء سكتين على الموضوع ما بفكر I need to take my medicine.
شخ على نفسي انا. ما في ديمو هاري بوتر على سوني؟ يجزن كحالك موجود. انت قاعد تقول زعلان انا ومدري ايه، مو زعلان انا. كم يوم بس ما سوي ستريم. لا لو كنت زعلان انا كان هولكين ديري. كان عندي دورة دورة. اوكي من نفس ما اقدر احط السوني. مو راضي يشغل لي سوني على المونيتور. شفت اعلنوا على إلدر رينج؟ هنا شوف طالع ال غير عشان ما تكون قاعد اسوي ستريم. غيرت كل حاجه في الستريم عشان كذا اشوف البي ار بي. البي ار بي زي كذا شكله. في هذا انا هذا لا يا ذك الاليرت في جديد زي النار يطلع بس شلته خليته اللي انا سويته احس. الويل سبين اشتغل. نسيت انا سويت له اوف عشان كنت قاعد العب شيء. نسيت والله. ما ادري ايش كنت قاعد العب انا اصلا. هنشوف الديم. غبى اللعبة عادي غش والله. أجلوها الشهر الجاي. خبسة. You're a bad game. هاري بوتر is a bad game. What do you mean Elden Ring Premium? What? كيف نشتري DLC؟ إيش DLC؟ لعبة الحالة؟ يغش ده؟ ها؟ ها؟ بدي يسرق الناس. Fuck you Elden Ring. How about you shove it up your ass? Okay.
انا بجرب هاري بوتر ديمو لو فيه. كيف ادور ديمو؟ مفروض هي تكون مع اللعبة ترى، حسبتها في نفس العالم انا. بس انا بدور على اسم هذه اللعبة، كنت بجربها انا صراحة حلوة هون. نفس اللي سووا فاينل فانتسي سووا عادي، عشان فاينل فانتسي ما حب ما بلعبها، بس هذه اللعبة باينة زيها حلوة مر. وكم يوم نزلت قصة الحالة عشان ما يصير ما تلخبط يعني لعبتها. هذه ما رح ارجع العبها، لعبة غبية الصراحة. حلوة القتال ومدير ليجندري تيلز حلوة، لكن بعد فترة والله تصير غبية. الكويست غبي، عطوا كعرة محس ما تفهم ولا شيء ترى، ولا يقولك فين تروح ولا اي حاجة. لعبة مرة ناقص. امسح الدرينج خلاص. ام سويت ستريم على اليوتيوب انا ترى، بس ما قلت لي احد. عبت روكت ليك، الناس كتير دخلوا الستريم كتير، يساوي 6 شهور في تويتش يا زف. العب معايا كان عدا بين، قلت خلاص ما ارجع تويتش، خلي تويتش لهولك. نعم رح اقلل اليوتيوب بس العب مع نفسي، لو في مثلا ايام ما سويت بلعب اخر الليل الصبح، بس اخليه في اليوتيوب كله. سيكريت كيف Only Moody play there and nobody bother him. يعني من اول بلعب اللعبة الصراحة، بس بروح حمام وش اوكي. هذه لعبة رعب خوف، اللي خاف ما يكون هنا. والله مرة ارتحت لو حولت تويتش على تلفزيون، ما راح لا يضايق انترنت ويعلق. واللي عجبني حملت اللي هو وول بيبر انجن كمان، مره حلو تلفزيون يتحرك كده ون بيس وبحر، مره حلو والله يعطي جو في الغرفة. ايش في ادميرا تشتغل اللعبة؟
وي سوى له ابديت قبل كم يوم. وش ده ما فهمت ليش فصل لي ستيم. قد الحين اجي والله حشران اشوخ على نفسي انا.
صوت اللعب يخوف. نووي يو نو يو نو يو اه نايس. مسحوا السيف حقي. difficulty normal skip I don't know. Respect the wood, be patient and focus. انا اظن لعبت البداية زمان. Prologue. معي ما كمان. مسحوا السيف حقي. I see hatred and fear in their eyes. As I was responsible for spreading the disease. Table, search, pill, value 3D max. My old note. ما فيها شيء فاضي. I knew this is by heart. I don't want to read them now. All made for producing moonshine. Camera. يا الصورة ليش أو في رقم 420685. يعني في فيروس ديزيز وانا لازم وانا زي الدكتور يعني احاول احط سكيور على الجناس. You can only select interact with object with your reach. The interaction range is ordered by color change. Rag, alcohol, bar. Yeah, let's take everything.
My dog, I don't think he's gonna make it. Should end his suffer. Aha. كيف افك الشنطة؟ يا شجرة ايش فين يا Failing to read. Abandoned house.
When you want. I need to get out of this cursed. You hear me, rat? Show me how and I will let you go. Hey, I got some تجارب عليه. Hear her voice. وي انا هذا دحين اوه تحلو مات الدكتور ها
fuck? Gasoline. Nice. Four, eight, nine, two. شابتر 1 هذا كله الدكتور مات ودول وحوش. الحين اللعبة تبدأ. Start of the game.
Bit warm the energy from the obvious consists strange yet familiar scene small of the river which gives it safety. After that, the baby raises from the huge cradle. I had okay. Ah. كيف أسجل؟ Okay, next game.